بی بی صفیہ رضی اللہ عنہا اے سنت 7 ہجری ءَ واجہ گوما سانگ بندی بی۔ 7 ہجری ءَ بازیں واقعہ بیتا۔ 7 ہجری توکا خیبر جنگ بیتا۔ یعنی اے بی بی صفیہ چہ خیبر جنگا ہمیں راہا جنگا چہ پد ہمشیں واجہ نکاح کو۔ اور ہمیں پیما خیبر توکا ہمیں راہا نبی صلی اللہ علیہ وسلم زہر دیگ ہوں بیت۔ اور ہمیں پیما واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آ مسلمان بیت۔ ہمیں پیما ہمیں سالا حبشہ مہاجرین کہ آ شتگ اتاں، ہجرت اش کتگ اتاں، آ واپس اتکاں مدینہ۔ تو ادا بازیں واقعہ بیتا، اے ہپتم ہجری۔ خیبر جنگ وقتے کہ بیت، تو جنگ ءِ تہا بازیں قیدی دستا کا مسلمانانی قید بیتاں اور بازیں کفارے آ کشگ بی۔ خیبر جنگ آئی تفصیل انشاءاللہ وقتے کہ ما واجہ سیرت، ہما جنگانی سیرت بابت شروع کنیں، تو اودا ای جنگانی تفصیل درستانی انشاءاللہ کہتے ہیں۔ تو بی بی صفیہ بنت حیی بن اخطب رضی اللہ عنہا بنو نضیر آئیں۔ اور یہ ہما واجہ لوگی ہیں کہ آ عربی نہ بیتگ، آ عربی نہ بیتگ، بلکہ چہ بنو نضیر یہودا چہ بیتگ۔ اور یہ ہارون علیہ الصلوۃ والسلام نسل ہیں، ہارون علیہ السلام نسل ہیں۔ پدا آخری واجہ اسحاق، یعقوب بن اسرائیل، یعقوب بن اسحاق ابن ابراہیم علیہم السلام اجمعین۔ یہ ہمودا روت سر بی۔ تو بی بی صفیہ رضی اللہ عنہا وقتے کہ قیدی گرگ بیتاں، چمے قیدیاں گون اگو۔ خیبر ءِ یہود ءِ قیدیاں گون اگو۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی اختیار دا۔ چاہیے اچ پیسر آیا بی بی صفیہ رضی اللہ عنہا نکاح کتا دگہ پیسرا اگنا؟ ہما یک سوال ہے، انشاءاللہ زانتے شما۔ یعنی پیسرا نکاح کتا۔ تو یکے علماء گوشاں کہ سلامہ یا کہ سلام، سلامہ یک سلام پیسرگیں واجکار نام بیتا۔ اور چاہیے چہ بعد کہ ہستیں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ آ قیدی بیت، آرگ بی، تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم آزاد کو، مسلمان بی اور واجہ نکاح کو، واجہ نکاح کو۔ صحیح بخاری حدیث ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ انس رضی اللہ تعالی عنہ گوشی، خیبر موقع آئیے مردین چمدہ کشگ بی، جنگ بیتو۔ ہمیں جنگا بی بی صفیہ اولی مرد جنگ بیت۔ پدا ہمشہ نبی صلی اللہ علیہ وسلم وقت قیدی بیت اتکاں، گڑا واجہ آ پہ وتا زو، پرچی کہ اے بنو نضیر سردارانی چکا۔ بنو نضیر حیی ابن اخطب سردارا، مسترا۔ تو ہمش چکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے پہ وتا اشت۔ اور ہمیں پیما مقصد دا سیر کنگے نبی صلی اللہ علیہ وسلم شگوما، تاکہ یکے ہمشہ کہ آ مزنیں خاندان یہود توکا، تاکہ آہانی دلبڈی ہم بہ بی، تاکہ آ متاثر بباں چہ اسلام ء دین ء، تاکہ شان زیادہ احترام برسی، تاکہ آہانی عزت گیشتر بہ بی۔ تو ہمیں ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم تاکہ آہانی دل مکمل اسلام نیمگا بیت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم مختلف مقاصد اتگاں آئیے سیر کنگے، تو چاہاں چی یکے ہمیں معلوم بیت۔ واجہ وقتے کہ خیبر راہ دیم پہ مدینہ روگا تا، صہبا، صہبا جاگہ نام ہے، ہمدا واجہ نکاح کو۔ سے روچ واجہ ہمدا نشت، نکاح بیت، واجہ لوگا شو۔ اور ولیمہ آئی دعوت سیر واجہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ انس گوشی کہ صحیح بخاری حدیث ہیں، آ اودا حیثہ، حیث گوشاں ملک روگن اور نا، چو وقتی ما شما اے ہور کنے، اڈ کنے، مدر ہے مجھے؟ جی ہو۔ مدر ہے۔ ہمیں آورتنتش۔ صحابہ کرام واجہ فرمائنت کہ درستاں جمع کنے سفرہ سرا، درستاں جمع کتا۔ تو واجہ فرمائنت کہ ایشیں بورتے، یعنی اے شمئے مات ءِ ولیمہ ایں، شمئے مات ءِ ولیمہ ایں، اے دعوت ایں۔ تو واجہ انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما کان لحما ولا خبزا، یعنی ہنچی ولیمہ اے کہ اودا نہ گوشت ہستا، نہ دگہ نان ہستا۔ تو چدا چہ معلوم بی کہ ولیمہ دعوت سیر ءِ بغیر چہ گوشتا ہوں بی، بغیر چہ گوشتا ہوں بی، چو مسمجھ کہ یک چیز ضروری ایں گوشت بی، ہنچی دور، ہنچی حالت کائیں، تو عام چیزاں ہوں دعوت آئی ولیمہ بیت کن۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی حق مہر چے دات؟ حق مہر ہمشی کہ واجہ آزاد کو، واجہ آزاد کو، ہمیں آئی حق مہر۔ پدا واجہ نکاح کو اور واجہ اختیار دا، گوشتے کہ تو لوٹے من ترا آزاد کنا، نکاح کنا، یا کہ تو لوٹے پیسر چہ مسلمانیا، یا کہ تو لوٹے وتی پدا من ترا آزاد کنا، وتی یہودی توکا روئے۔ تو بی بی گو کہ ما ترا اختیار کنا اور ما مسلمان باں۔ تو بی بی مسلمان بی اور آئی آزادی، آئی حق مہر کو واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ وقتی کہ راہ روگا تا، بی بی اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشترا سوار تاں دیم مدینہ یا، اشتر واجہ مانگیشت۔ تو اشتر گوں واجہ گوں بی بی کپت۔ یعنی راہ واجہ ٹپی بی، درد بی باز۔ تو اے واقعہ ہوں نبی صلی اللہ علیہ وسلم گوما بیت۔ ہمدا یکیا بد گوشت۔ تو واجہ فرمائنت کہ شمئے مات ایں۔ یکے گو کہ یعنی یہودی ہما بد شگونی کہ آئی گوشاں کہ ہمیشی وجہ چہ واجہ صلی اللہ علیہ وسلم کپت، صحابہ درو تچگا لگتاں واجہ نیمگا۔ تو واجہ گوت کہ برے متی ماتا یا برے چست بکنے۔ یعنی ہمیں ڈولا واجہ احترام دا، عزت دا کہ شما مات پیسرا ہمائی خیالہ بکنے، منا پرواہ نیست۔ وقتے کہ خیبر ءَ چہ واپس اتکاں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم حارثہ بن نعمان لوگا ہمودا انصار صحابی ہمودا واجہ کت، ہمودا داشت واجہ۔ جنیں آدم درو اتکاں چارگ لگتاں۔ تو بی بی عائشہ ہوں نقاب توکا اتک، چارتے و پدا روگا لگے شت۔ واجہ پیداگا واجہ دیت، بی بی پجایا۔ تو واجہ گو کہ ہاں، باریں تو چے دیتا، چطوریں؟ یعنی بانور چطوریں؟ تو بی بی عائشہ دگہ ہچ نہ گوشتی کہ یہودی، یہودی یعنی یہودی خاندان آئیں، یا کہ آئی معلوم نہ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چو مگوش، انہا اسلمت، یعنی مسلمان بتا۔ نے اگرچہ خاندان یہودی ہیں، خاندان یہودی ہیں، بلے نے مسلمان بتا۔ تو اولی آیگا گوں بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا میں مات، آئی حب گوں واجہ جندا چنچو ہستا گوں واجہ چکا، ہنچو کہ رسیت وتا سہر گونا، تو ہمیں سہر وتی گوشے کشتن تی کایا داتن تی بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ۔ اور اے دگہ واجہ لوگیاں ہرچی کہ بہر بیت، آہاں داتن تی۔ ہمیں پہ عظیم ایک جنیں آدمی بیتگ، میں مات بی بی صفیہ رضی اللہ عنہا۔ آئی فضیلتاں یکی ہمشے کہ ہنچو کہ یکیا گوش دگریا کہ یہودی، تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ فخر کنگا لگے کہ ما یعنی نبی سردارانی لوگی۔ یک لوگی ہنچو گوشت، تو واجہ گوشت کہ صفیہ تو پرچی آیا نہ گوشتا کہ ما ہوں یک نبی ذریتاں، ہارون علیہ السلام ذریتاں، اور منی ناکو موسیٰ علیہ السلام ہے، اور منی اور ہما چیزک گما شما برابر ہیں، نبی صلی اللہ علیہ وسلم منی ہمیں مردیں آدم۔ ای فضیلت ہمشیں کہ آ امہات المؤمنین ہیں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم جنیں آدم لوگی ہیں، میں شما مات ہیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم کو چچو آیا یعنی احترام و محبت استا کہ وقتی کہ راہ پیداگ تاں، اشتر سوار بیگا واجہ تی کونڈ ایر کو، کونڈ سرا واجہ کا سر کپت، نی پدا اشترا جماز بی بی۔ یعنی ہمیں ڈولا واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ دوست بیت۔ بلکہ آخری ٹیم واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ بیمارا واجہ لوگی درو اتکاں یک جاگہ بیتا۔ گڑا بی بی اگوا، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ چارے واجہ بیماری، نادراہی اور سختی۔ بی بی اگوا کہ من اے بیماریاں منا بگپتیں تئی بدلا، منا بگپتیں تئی بدلا۔ تو جنیں آدم یکے دومیا ظاہر ہے کہ چیز بھی تو یکیا چو دگہ ڈولے چارت۔ یعنی کہ اے ڈولا شیں گپ جنگا ایں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ واللہ انہا لصادقہ۔ یعنی اے انچیں پیشداری گپے نہیں، اے انچیں گپے نہ جنگا صفیہ، بلکہ انہا لصادقہ، منا اللہ قسم ہے کہ اے راست گوشگا ایں۔ یعنی اے دل صدق اے گپا جنگا ایں، واجہ دوستی آیا ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم ہستن۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگیان توکا اے عظیم جن آدم، آئیا صدقہ و خیرات باز کتگ اور ہمے پیما عبادت باز بتگا۔ حتی کہ وفاتی ٹیما آئی یک لوگ بہا کو، یعنی 100 لکھ درہما، 100 لکھ درہما، لکھ درہما۔ تو آہانی توکا وصیت کو کہ منی فلاں برازتکے یا گوہارزتکے یہودی یا، ہمشیا چہ لہتے زر بدی۔ منی اے وصیت ہیں کہ اشیا زر بدی۔ تو لہتے اعتراض کو کہ چون آ کافر ہیں، یہودی آہن گوں وصیت کنگا ہیں۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ جست کو، بی بی کو پرواہ نیست، پرواہ نیست۔ یعنی اگر مردم وفات بی، تو ہمے ثلث تہا، اور ادا علماء اے چیزاں گوشاں کہ اگر آئیے نزدیکیں رشتہ دار و سیاد وارث ہیں، گڑا اے وصیت کت کن، یعنی وصیت اختیار ہے، وصیت چنچو کت کن، پورے مال انا، نیم مال انا، وتی پورے مال سے حقہ، سے بہر۔ یعنی مالا وتیگا سئے جاگہ کنے، یک بہرے مردم اجازت ہیں کہ آ آئیا وصیت بکن۔ چاہے بہتر ومشے کہ مسلمان یا بکن، ہمائی کہ میراث نہ رسگا ہیں۔ مثلاً نماسگے، آئیے چوک پیسرا وفات، پت وفات بیتا، پیروک رندا ہنی وفات بیگا ہیں۔ اگہ اندی اشیا مال و نہ رسی، نماسگ مال نہ رسی۔ گڑا آ وصیت بکن، ہمے وصیت مال توکا وتیگا باید وصیت بکن۔ تو ادا بی بی ہنچو کو، آدگہ وا آئی میراث ہم، بلے بی بی آ ثلث وصیت کو پہ یہودی، پہ یہودی۔ اے ہما سیادی وارثی ہمے چیز استا تاکہ آیانی محبت زیادہ بی دین اسلام وغیرہ۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا بعض احادیثانی روایت کنوکیں۔ تو وصیت انشاءاللہ سمجھا، تو وصیت سئے حق بس بیت کن، گیشتر بیت نہ کن۔ یکے بوشی آنی وفات بیگا، ما سجے مالا وتیگا ہرچی کہ لوگے ہا، جائیدادے ہا، درستاں برے مسیت بندے، مدرسہ بدیے غریباں، آ بیت نہ کن۔ وصیت اے بیت نہ کن اے ڈولا۔ یعنی وفاتیا چہ بعد۔ وصیت ہمائی ہوشا کہ وفاتیا بعد بزاں منی مال اے ڈولا بہر بی۔ تو اگاں گوشی منی نیم مالا بدیے، اے ہوں نہ بی، اے ہوں نہ بیت۔ ہرچی کہ ترا کنگی ہے، زندگی ہوتی اب کتے۔ نے پرچی نے ادا دگہ حق وارثانی رسی۔ دگہ حق وارثانی مال توکا ہستیں گو۔ نے تو اے درستیں مالا وصیت کت نہ کنے۔ البتہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا کہ سئے حقا تو وصیت کت کنے۔ پورے مالے سئے حصہ کاں، یک حصہ سئے بہر، آئی سئے حق، آئی تو وصیت کت کنے۔ آ چنچکیں آئی ء تو وصیت بکن، فلاں غریبی ء دے، مسکینی ء دے، مدرسہ ء دے، مسیت ء بندے، ہمے ڈولا۔ آدگہ مال تئی وارثانی، آدگہ مال وارثانی بی، یہ لازمی چیز ہے۔ تو بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا بازیں حدیثانی روایت کنوکیں۔ یک رندے بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا آخری ٹیم واجہ اعتکاف نشتگ رمضان ء، تو وہ بی بی آتک واجہ چارگا۔ واجہ چارگا چہ بعد وقتے کہ درآیگا لگے، گڑا واجہ ہوں چہ مسیتا در اتک۔ اعتکاف نشتگا بلے در اتک تاکہ آئی ما لوگا رسینا۔ دگہ صحابی یا دید کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم و جنین آدمی اوشتاتا، گڑا ہمیں دوئیں صحابیاں رہادگ گپتاں، تیز شتاں۔ تاکہ واجہ اوشتاتا، گوں وتی لوگیان گوما، یکے گوما اوشتاتا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ شما تیز مروے، اے صفیہ ہیں، اے صفیہ ہیں، شما مات ہیں۔ تو صحابیاں گوشت، اللہ رسول، ما یعنی اے چون بیتکا کہ ما یعنی مئے دل توکا چشیں چیز بیتے کہ اے کائیں جنین آدم، مئے دل توکا چشیں چیز نہیں تے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ بیتکا شیطان ہے، بیتکا شیطان ہے، شمئے دلان توکا چو مبی کہ ہنچیں وسوسہ کمکیں بیتے اور اشیا چہ ایمان رو، اشیا چہ ایمان رو۔ چمو واسطہ اے شیطان راہ بند کنگ واسطہ من گوشت کہ اے شمئے مات بزاں صفیہ رضی اللہ تعالی عنہ۔ صفیہ رضی اللہ تعالی عنہ چمے واجہ وقتی کہ سیر کو چمے سہر ترتگا باتا۔ تو واجہ فرمائیں، اے چی بیتا؟ گوشی، ما چد پیسر، خیبر جنگا چہ پیسر ما واب دیت۔ ما واب دی کہ ماہ ٹکرے اتک منی جیگا کپت۔ ماہ ٹکرے اتک منی جیگا کپت۔ تو وقتی کہ ما وتی مردین کرا ہمے گپ نام گپت، گڑا آئی واب تعبیر اندازہ بی، زانتے۔ گوشی، ہاں، تو لوٹے بزاں کہ یثرب ءِ، یعنی مدینہ ءِ سردار، درستہ نبیانی، محمد کہ وترا گوشی نبیانی، تو لوٹے بزاں ہمشی گوما، یعنی وتی تئی سیر بی، ای تئی ہچ پہ بت نہ کن۔ تو اللہ واب راست کو، اللہ واب راست کو کہ یک کجا قبیلہ ءِ اور اللہ رب العالمین ای فضیلت دا، ای احترام دا، آیا کہ آ واجہ لوگ بان، لوگے بیت۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا باز، یعنی، خدمت کتا صحابیانی، حتی کہ عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ آخری ٹیمبا محاصرہ توکایا، خوارجاں کہ محاصرہ کو آئی جنگ ٹیمبا، تو بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا وتی ہر سرا کستیں آپ آورت، واجہ لوگا رسینت۔ پدا نیشت، ہرش داشت، گڑا بی بی چہ وتی لوگ سربرا چہ، لوگانی سرا چہ اتکو، واجہ عثمان رضی اللہ تعالی عنہ واسطہ آپ آو۔ تو ای بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ خلاصہ زندگی۔ سنہ 50 ہجریہ معاویہ رضی اللہ تعالی عنہ خلیفہ ہمیں ٹیمبا بی بی گست وفات بی۔